سلام كم يتعلو كبرات غطاء تلفون وير تي في لو محمد عشرين شو مونتن تحساس فركم على فرنسا لو زينا من السنة روح يزلكم قريبا لهم لما كنت لكم غير وزعدون صحاتكم تسنحن ميكائيل حدكم فلما كن بكنت بتاعتو فيلم هابتي قرب انسا زقرا منا معقابن مسسان انترا نفس وكف سيقا كعزز مزخ آخر غريبو اب زوبا ماكلا مكوتار بحصرة ايودين زسعبو حمامات تنطف حيل عمام قيمة اب نوزوبا هايكوتان حرسو زت عدلا مروصات ناي صبا كبتي صبو وصي ترخيبون اب زيناتات وصاي روسيان هندن وتادراوي اقوحون مفرايز علم قوتاو زرب كم زكايد حبيران روسيا وتادراوي ساتلايت بعوت ناب طفر كم زون شافت افريقا ابي كلتشن 23 درجه عالم بسنكي قچت لعلميتن 14 مليون سوات كم تمزابلو تغليصو زرزر زينا هابت قربن سازغدامن بستفلالي مغنياتات حرغاتات برست يغاطمهم كم زلو يوم صصابا زحبروم سلازغونه اب معقابهم مسسانو من ترى نفس وكف زيكا كعزز مزخاخر يغربالهم وكليرينا ناجري بين زدالو تصصاب تسفالت مبراتو حبت قربن انسسا زقدامن عم عقابن مسسانن ترى نفس وكف زيغا عم كل خال برستن نطفتات معقابن مقرابن كعزز بعل سلطان اقرابن انسسا زقدامن بعسران شدشتن تحساس بزكايد وقمقام صويعو ابز قلبت صبصاب قندت انقطات برست اقراب نحرشان لمعجر دين انتباحيلو زكايد مغطقات فنو مغاسة سبق ساقماوي من نبابرو زبيتاو حالك صعات كمون بارع مرور كمزت تقالل تقليصو نمدبات معقامين حمدن مقرابن بزملكت عب كلتشحن عسران سلستن عب سراسان شوعتن مدبرات فلسي كابستدالوه استات شوعت مليون فلستات لعل حموشتنت بخلت مليون بلوعل تساتفوكم سراويتن كالوت اكالاتن كمستتخله استات شوعت شح هكتار حدش قناتاو زالاك سرح كله لعلي 4480 هكتار كمستتصقنه كمون لعل 335 شح متر كوبو كتري كمستسرحن لعل 203 شح متر كوبو كمستتصقنن تحبيروم زتتخله فلستات بمنصر زفلسه كرأ خلو ابزوبا دوبب 89 ميتاويت اب عنسبا 84 ميتاويت اب غاش باركا 71 ميتاويت اب ماكل 52 ميتاويت اب سميناو قح بحري 61 ميتاويت اب دوباو قح بحر دما 42 ميتاويت كون كله بدرجه هاجر بماكلاين غمغام 73.5 ميتاويت كم زنبرون اب تصبصاب تنصيروم نخونታት እንስሳ ዘገዳም ብዝምልከት ኣብ ዞባ ሰሜን ወቂሕ ባሕሪ ብሰንኪ ዋሕዲ ማይ ኩቱር ዋዕን ሃድንን ከቢድ ሃስያ ይወርድ ከም ዘሎ ዝተቐሰት ጸብጻብ 262 እንስሳታት ዘገዳም ሞይተን ከም ዝተረኸባ ብምብራህ ኣድጊ በረኻ ኢራብ ጤሌቤዱ ኣጋዜን ሰገን መፍለስ ጨውኻ አንበሳ ዒው ቅንፍዝ ሰሳሕን ሓርማዝን ጉቡዕ ዕቃበን ክግበረሎም ብዝለዓለ ይስራሕ ከም ዘሎ ገሊጾም ዋና ካይዲ ስራሕ በዓል ስልጣን ኣግራብን እንስሳ ዘገዳምን ኮሎኔል ክንፈ ሃብቶም ኣብ ዘስምዖ ቃል ኣብ ልዕሊ ኣግራብን እንስሳ ዘገዳምን ዘጋጥም ዘሎ ሓደጋታት ብርሰት ባርዕን ካልእን ዘተሓሳስብ ምዃኑ ጠቒሱ ንምክትኡ ዝውጦኑ መደባት ንምዕዋት ተራ ተሳተፍቲ ክብክብል ኣዘኻኺሩ ኮሎኔል ክንፈ ኣስዒቡ ዓመተ 2023 ሰራዊት أمكل خال برست أقراب حلوة حرم حجرة وحزاتي بدنفع مدبرات فلسي بعبي دما أمعك أب حمد ماين متكال فلستاتن عبت ساتفوز جبر الله عمت من برا بمجلس أبكل تشحن 24 بزل على كم زقصل زلوت صنع منت جليسهم أمود داتها تساتفتي أوت المربات كل تشحن 24 زت يوم نابي كال زيناب سنسجرم كم قصلتا نايتين ربحاتات المساوي محواس ايودين بجو زملكت كايت صنحزتن ركباتن ابزوبا ماكلا مقصار بحسرت ايودين صعب حمامات تنطف حيل عمام قيمام وكليرينا دانيال وردون زدالو صبصاب داناي تسفاسغي كتوربيا
أبزوبا مأكل تجبار مدبات أدماساوي محواس أيودين أبجوب بمرقات بحصرة أيودين صعب حمامات المقصار التنتف حي العمام بعسران شوعتن تحساس قيمام أبتكال درجاتات إيرتر حلا في مقصار بقعت أتو ألم أرأيا أقداسنت أيودين أبتعنا دك سبن انسساتاتن كونتات تتكامنت أيودين أبهاجرنا كمون رديت حبرة السب أبتتكامنت أيودين أملكيتو مجلت هيبوم قلت أيودين زحتال حنقول قرنقريت زحتال من قصقاسن عبيتن سبنت كمون تسقما سرعة مفرن سرعة متن كم زسع بزرزر زحبر آتو ألم نزت عناويت أجماتن من كل خل اتزبالت أنز حسرا أماراتي أيودين أبجو محواس كم زخانة أجنزيبوم أب إيرترا محواس أيودين أبجو أبشحن تشعة 294 بوقع كم التجمرة طائسو دما أبشحن تشعة 298 تتكأمنتو 98 مئتاويت بتسح من بارو انت خونا جنا أب كل تشحن 10 ناف 86 مئتاويت كم زورة بمنتصار محواس أيودين أبجو بقصالن بسرعة عند زكاد مسرح مبر بحصرة أيودين صعب حمامات في يوم الكازو قارت كم زي كنا أبريهم تكال درجاتات إيرترا أواج قطر 75 إزبار شحن تشعة 295 بزهب وسلطان مسرت نهال كسبن انسستان زوعل جو أيودين كحوسو عقن زحوس أيودين بمنستر التعنا أنها توسنا كتكبر جو زفر ويزنا قدما بزتا ما أزيزو كنتف أبشحن تشعة 297 درجة كم زوات قالوا آرديوم أم منستر نقدن إندسترن حلاف أحد مقبأ أتوك آلي بخرة دنقل بوغانو ممرحي السرح زوبا وحيل عمام دحر مقلاص أبتي بألاينت منستر تاتعنا نقدن إندسترن زكاد عمام نمعوات وهدتنا كلهم أكلات كم زدلي أبريهم وانا أكايد السرح من محدار زوبا مأكل أتو زر إتوال دبرهان دما نتعنا ويربحاتات أيودين بمتكاس أبالات زوبا وحيل عمام نزتر اليوم بعتوب نتكسرحو تلابيوم أبن زوباي كوتا كاب كلتش عند شعة حرصت نعت عدل لازم تعملوا ناي صبا كبتي صبوتي ترخيبون وكيلينا تصفالم سلام زمل كوتا مويوانن حرصتنا زراريبو نزدالو صبصاب ياقو غرتن ساي أبن زوباي كوتا نحرصت عدل مرصات ناي صبا كبتي سالاسته قبرلن كتتلن ولقاو صار حرصتن صبوتي كم ترخبن كيلاتاتن تربحتن اي تمرب زخون حرصتن قليصوم كيلا لمعت صبا أتو هانس جبراي منستر حرشة مرصات ناي صبا خبتي بمزرقح ببقعة متأنن مهرت صبا نمسسان بزوت صوت المسرت أبكل تشحن شعتن بسالسان حموشن كبتي زفلمة مدب الناس صفحة اتن كبت دما الناس السنة كم زمتا أرديو حماريا ويدما بوادر زبهلا سالسان حموشن مرصات ناي صبا كبتي أمنو زبا هايكوتا أبقدما أبكل تشحن شعتن أبكل تشحن عسرتن أمنو زبا هايكوتا أبقدما زوريا أتاتيون بدحريو نحنا كالأي زوريا سلاسان سلستان كبتي أساقاقيرنا سالساي زوريا سلاسان حدن كبتي أساقاقيرنا رابعاي زورياون 15 كبتي أساقاقيرنا حجي دما كما قصلتا نايزي رابعاي زوريا كما جمرتا دما ناي حامشاي زوريا 18 كبتي نساقاقيرا لنا ناميتن سلاسان كلتن حرستوت أبسحنا ينا لنا أتن استعدلا نايت صبا خبتي مسكونات أير نايت خبابي سامعن حمامات زت أوران سلزخنا تمر استمخانن زتقسا أتو هنس اتون بقبو زحزون حرصوت كاب 10 خساب 10 كم زبصحون طغلالا دمرن دما 1256 بصحو خمزلو حبيرو كمزم نريهم زلنا كاب 10 خساب 30 أبصحمن ننفسهم كابن الناشطون صبئن النا تطقمون نخبابي أمون صبا الناشطو محبراو منابر أمن نخبابي أمن بمرققة أبنتاويان زخون حرستوت ألونا مالت تربحتنا يتمرب زخون حرصت بوغنوم اتناي صبا خبتي عمتاوي كم زولدان بركوت صبا كم زحلبان بمتقاس وصيتان تجنزيبهم نمدقالن يسرحو كم زلو غليصوم عمت ولدا بمخانن انت دا قليب كاين عمت بدحي خلطه ورحي سرر موني عمت مش ولاده لتصنح بتعمي صبوك هنا رخبيها أما حدار نوزوبا هيكوتا أتو شيخ الدين صالح أما مسرح عدلة حدثنا يتصبا خبتي ترخيبو أبزم محلالو في ملختي اتمدب أكال لايت مهرتي حرشان تريتن بعينة متأنن ممحياش بمنستر حرشاز كايزولو تسعر خمزوخنا بمتقاس تربحتنا يتمدب نستعدلو أنكبتي بقبو تخنخينو من بسمويا نزوها بمخرط خياتي لو من نابرو من ممحياش كتسعرو أتحاسيبو أبن زوبا عدو خلا بمغنيات بعد تنساب استخايدة صنبل قدام أبونا عزراي أبركوتو زقوبرو بعشران شديشين تحساس تشليمهم أب استخايدة سنسرعات صحفي تقدف زوبا روبو ويزورو آمتا نقوسة
ሃይማኖታውን ባህላውን በዓላትና አካል መንነትና ክብርታትና ስለዝኾኑ ብግቡእ ክዕቀቡን ክሰጋገሩን ይስራሓሎም ከም ዘሎ ብምጥቃስ ንትንሳኤ ሃገራዊ ባህሊ ኩሉ ዜጋ እጃሙ ከበርክት ፀዊዓ ባህላዊ ርሻታቱ ዘየኽበር ሕብረተሰብ መጻኢኡ ጽልግልግ ከም ዝብሎ ዘጠራጥር ኣይኮነን ዝበለ ዋና ዳይሬክተር ክፍሊ ባህልን ስፖርትን አቶ አብርሃም ዮሐንስ በወገኑ መንግስቲ ኤርትራ ሱልጡን ሃገራዊ ባህሊ መሰረት ምዕቡል ቁጠባን ፖለቲካን ከም ዝኾነ ኣብ ሃገራዊ ቻርተር ኣስፊርዎ ከም ዘሎ አብሪሁ ኣብ 2016 እውን ኣብ አቡነ ኣንበስ ንኡስ ዞባ ሰንዓፈ ተመሳሳሊ ተወግሶ ተወሲዱ ምንባሩ ዘከረ አቶ አብርሃም ኣብ መላእ ኤርትራ ዝእንገድ ቱሪዝማዊ ቦታታት ንምስፋሕ ክስራሕ ተማሕፂኖም ኣካየዲ ስራሕ ንኡስ ዞባ ዓዱ ኻላ አቶ ተስፋይ አብርሃ በወገኑ እቲ ወግዕን ያታን እናተበርበረ ኣብዚ ደረጃ መብፅሑ ዓወት ምዃኑ ብምሕባር ብውድድር መልክዕ ንዘተሳተፉ ዓድታት ክዶ ሕምባሻ ዳዕሮ ኩንዓት ሰብዑን ዓዲ በጊዑን ምስጋና ኣቕሪቦም ገዳም ኣባ ዕዝራይ ኣብ ንኡስ ዞባ ዓዱ ኻላ ኣብቲ ወራሪ ሰራዊት ወያነ ዝተዳከሉ ጎቦ ዓዲ በጊዖ ይርከብ ቀፂሉ ዝቐርቡ ኣገራዊ ዜናታት እዩ ክኸውን ዝኸበርኩም ተዓዘብቲ ንምክትታልኩም ክትቅፅሉ ደጊመ ብኽብሪ ዕድም ናው መሰናዶ ኤርቲቪ ናቐፅሎ እዩ ዝኸበርኩም ተዓዘብቲ ስለምክትታልኩም ኣዝየ መስግን ዜና ወፃኢ ሩስያን ህንድን ብሓባር ኮይነን ወተሃደራዊ ኣቑሑ ንምፍራይ ዝዓለመ እወታዊ ዝርብ ከም ዘካየደ ሓቢረን እቲ መደብ ወተሃደራዊ ዓቕሚ ሃገራቶም ንድንፋዕ ኣገዳሲ ምዃኑ ሚኒስትራት ጉዳያት ወፃኢ ክልቲአን ሃገራት ብ27 ታሕሳስ ኣብ ከተማ ሞስኮ ኣብ ዘካየድዎ ርክብ ገሊፆም ክልቲአን ሃገራት ኣብ ምግታእ ግዳማዊ ፀጥታዊ ስጋት ሓቢረን ክሰርሓ ምዃነን እውን ኣብቲ ርከባ ነፂረን ብዘይካዚ ሩስያን ህንድን ኣብ ምድንፋዕ ቁጠባ ብሓፈሻ ንግዳዊ ምልዋድ ድማ ብፍላይ ዘካየዶ ንጥፈታት ካብ ዝመፅእ ዓመት ክብ ከብልኦ ምዃነን ኣፍሊጠን ህንዲ ዝለዓለ መጠን ባህርያዊ ጋዝን ነዳድን ሩስያ ካብ ዝሽምታ ሃገራት ምዃና ይግለጽ ኣብ 2023 መጠን ንግዳዊ ምልዋጥ ሩስያን ህንድን ኣስታት $50 ቢልዮን ከም ዝበፅሐዮም ፀብጻባት ዘረዱ ሩስያ ብ27 ታሕሳስ ወተሃደራዊ ሳተላይት ብዓወድ ናብ ጠፈር ከም ዝወንጨፈት ሓቢራ እቲ ተልእኾ ኣካል ናይቲ ሃገሩ ወተሃደራውን ፀጥታውን ዓቕማ ንምምዕባል ከተካየዶ ፀንሐ ንጥፈታት ምዃኑ ሚኒስትሪ ምክልኻል ሩስያ ገሊፆም ሩስያ ብመወዳእታ ዝሓለፈ ወርሒ ጥቅምትን ሕዳርን እውን ተመሳሳሊ ወተሃደራዊ ተልእኾ ከም ዘካየደት ፀብጻባት ይጠቕሱ ኣሜሪካ ወተሃደራውን ፀጥታውን ዕብላለኣ ንምርጋፅ ኣብ ዝሓለፈ ቀረባ ዓመታት ኣሃዱ ጠፈር ድሕሪ ምምስራታ ካልኦት ሃገራት እውን ድሕነተን ንምውሓዝ ጠፍራዊ ንጥፈታትን ከም ዘሐየሎ ፀብጻባት ይሕብሩ ከም ኣካልቲ ወተሃደራዊ ንጥፈታት ውድድር ምምዕባልን ሸመተን ኣፅዋር ኣብ ዝለዓለ ደረጃ ዓሪጉ ከም ዘሎ ይጥቀስ ኣብ 2023 ደረጃ ዓለም ሰንኪ ውግእን ፀጥታዊ ኩነታትን ልዕሊ 114 ሚልዮን ሰባት ከም ተመዛበሉ ፀብጻባት ውድብ ሕብራት ሃገራት ገሊፆም እቲ ኣሃዝ ካብ ናይ 2022 በስታት 600 ከም ዝዓቢ ዝሓበሩቶም ፀብጻባት ድሕሪ 1975 ድማ ዝለዓለ ምዃኑ ኣረዲዮም ኣብ ዩክሬን ሶርያ ሱዳን ዲሞክራሲያዊ ሪፓብሊክ ኮንጎን ወሽመጥ ጋዛን ዝለዓለ ቁፅሪ ተመዛበልቲ ከም ተመዝገበ ተገሊጹሎም ኣብ ሓያሎ ሃገራት ዝተኸስተ ወተሃደራውን ፀጥታውን ቅልውላዋት እናኸረረ ይኸይድ ምህላው እቲ ቁፅሪ ኣብ ዝመፅእ ዓመት መሊሱ ክውስኽ ከም ዝኽእል እዩ ዝእመት ኣብ ከተማ ኒው ደልሂ ናይ ህንድን ከተማ ዳካ ናይ ባንግላዴሽን ተኸሲቱ ዘሎ ብከለ ኣየር ናብ ኣሰካፊ ደረጃ ክብ ከም ዝበለ ማዕከናት ዜና ቃሊሕን እቲ ተሪዮ ጥዕናውን ማሕበረ ቁጠባውን ፀገማት ኣኽቲሉ ከም ዘሎ ዝሓበሩ ፀብጻባት ልዕሊ 20 ሚልዮን ሰባት ባሉታት ተጸልዮም ምህላዎም ኣረዲኦም መንግስታት ህንድን ባንግላዴሽን ብሰንኪቲ ክስተት ኣብ ገለ ክፋላት ሃገራቶም ልዑል ናይ መጠንቀቕታ ኣዋጅ ኣመሓላሊፎም ኣለዉ እቲ ብከላ ዝመፅእ መዓልታት ክቕፅል ከም ዝኽእል ግምታት ስለ ዘሎ ሳዕቤናቱ መሊሱ ክገድድ ከም ዝኽእል ተገሊጹ ጃፓን ብመገዲ ኣሜሪካ ቢላ ፀረ መጥቃዕቲ ኣየር ፓትሪዮት ሚሳይል ንዩክሬን ክትህብ ንዘውፃቶ ውጥን መንግስቲ ሩስያ ተቃዊሞም ኣፈኛ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ሩስያ ብ27 ታሕሳስ ኣብ ዝሃበቶ መግለፂ እቲ ስጉምቲ ንዝምድና ሩስያን ጃፓንን ባሉታት ዝፀሉ ምዃኑ ብምጥቃስ ተሪር መልሰ ግብሪ ከም ዝወሃቦ ኣጠንቂቓ ኩናት ዩክሬን ኣብ ወርሒ ለካቲት 2022 ድሕሪ ምውልዑ ጃፓን ፀግዒ ሃገራት ምዕራብ ድሕሪ ምውሳዳ ዝምድና ምስ ሩስያ ከም ተበላሸወ እዩ ዝሕበር ሃገራት ምዕራብ በቲ ኩናት መሳሚሰን ኣብ ልዕሊ ሩስያ ድሕሪ ዘጽንዑ እገዳታት
ንጃፓን ኣብ ዝርዝር ተጻባእቲ ሃገራት ዘስፈረት ሩስያ ተመጣጣን ዝበለቶ ቁጠባውን ዲፕሎማስያውን ስጉምቲ ክትወስድ ምጽናሓ ይፍለጥ ጃፓንን ሩስያን ድሕሪ ምዝዛም ካልኣይ ኩናት ዓለም መኸተምታ ብዘይተገብረሉ ጉዳይ እጀታ ማያዊ ግዝኣትን ደሴታትን ከም ዝሰሓሓባ ይፍለጥ እዩ ሩስያ ኣብቲ ምስ ጃፓን ዘሰሓሕባ ማያት ምስ ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ተኸታታሊ ሓበራዊ ወተሃደራዊ ልምምዳት ከምኡ እውን ኮሎላታትን ዳህሳስን ከተካይድ ምጽናሓውን ይሕበር መንግስቲ ደቡብ ኮርያ F-35 ዝዓይነተን 20 ተወሰኽቲ ስራሕት ኣሜሪካ ዝኾና ዘመናዊ ነፈርቲ ኩናት ንምሽማት ዘኽእል ስምዕ ከም ዝኸተም ኣፍሊጡ ሚኒስትሪ ምክልኻል ደቡብ ኮርያ ብዝሃቦ መግለጺ እቲ ስምዕ ኣብ ምጅማር ናይ ዝወርሒ ታሕሳስ ምስ ኩባንያ መፍረ ኣጽዋር ኣሜሪካ ሎክሄድ ማርቲን ከም ተበጽሐ ብምጥቃስ መንግስቲ ኣሜሪካ ብ8 ታሕሳስ ከም ዘጽድቆ ኣነጺሩ ነተን ነፈርቲ ኣብ 2027 ከም ዝርከበን መንግስቲ ደቡብ ኮርያ ወሲኹ ሓቢሩሎም ደቡብ ኮርያ ካብ 2019 ክሳብ 2022 ካብቲ ኣሜሪካዊ ኩባንያ 40 ተመሳሰልቲ ነፈርቲ ኩናት ከም ዝሸመተት ጸብጻባት ይገልጹ ኣብ ዝተፈላለዩ ኩርናዓት ዓለም ኩናት ተባርዒሉ ኣብ ዘሎ እዋን ኣታዊታት ኢንዱስትሪ መሸጣ ኣጽዋር ኣሜሪካ ብዝተዓጻጸፈ ወሲኹ ከም ዘሎ ተንተንቲ ህልው ኩነታት ይጠቕሱ نسعى السدالو زينان من زامار سازينا كدق مالكم هابتي قربين سازقرامن نام عقابن مسانن ترى نفس وكف زيقا كعزز مزخاخر قريبو أبي زوبا ما كلام مكوصار بعزرة آيودين صعبو حمامات تنتف حيل عمام قيمام ኣብ ንዞባ ሃይኮታ ንሓርሶ ዝተዓደላ ምሩጻት ናይ ጸባ ከብቲ ጽቡቕ ውፅኢት ተረኺቦን ኣብ ዜናታት ወጻኢ ሩስያን ህንድን ወተሃደራዊ ኣቑሑ ንምፍራይ ዝዓለመ ወታዊ ዝርብ ከም ዘካየዳ ሓቢረን ሩስያ ወተሃደራዊ ሳተላይት ብዓወት ናብ ጠፈር ከም ዝወንጨፈት ኣፍሪቃ ኣብ 2023 ደረጃ ዓለም ሰንኪ ግጭት ልዕሊ 114 ሚልዮን ሰባት ከም ተመዛበሉ ተገሊጹ ዝኸበርኩም ተዓዘብቲ ነሰዓት ዝተዳሎ ዜናዊ ምስናዶ ኣብዚ ፍጸም ሰንክታቱ ማዝን ስዕባት ተወርብ ዕለታዊ ዜና ስፖርት ኣፍኩም ወገን ግን ሰላም